اسلام عليڪم يا علي مدد مان آهيان فرزند ملڪ کجو زهر زندگي ڊرامي جو ڊائريڪٽر ۽ مون سان گڏ. محمد علي شيخ دوستو ڇا حال آ ٺيڪ آهيو خوش آهيو عرف ڪمال خان. ابا اسان جو هاڻي عرض اهو آهي ته اهو شاهد کوسو ڪو ولاگ چينل آهي سو احمد علي جو منهنجو نمبر انهن رکيو آهي چيو اسان کي ڪو اعتراض ناهي بلڪل توهان پرستار هو توهان جي مهرباني ڏسو ٿا پر ڏاڍو ذليل ڪيو آهي اسان کي ماڻهن فون تي ۽ هي جيڪي به چينل آهن يوٽيوبر هي هڪ نمبر جا ڪوڙا ۽ فريبي آهن ماڻهن کي غلط معنيٰ ان تي جيڪو آهي سو ڪلپس ٺاهي چون ٿا ته 86 قسط ايندي 87 قسط ايندي ڪجهه به نه مان توهان سڀني ويوئر کي ٻڌائيندو هلان ته اسان جو زهر زندگي ڊرامو 383 ايپيسوڊ تي بلڪل پورو ٿي ويو آهي ۽ اڳتي نه هلندو به ڪون نه ڪو ان جو سيزن ٽو ٺهندو هي جيڪي يوٽيوبر آهن هي صرف پنهنجي چينل جا ويوز وڌائڻ جي لاء اهي توهان کي هروڀرو معنيٰ چون ٿا جيئن ويڊيو انهن جا ڏسو ته انهن جا ويوز وڌن اهڙي ڪا به ڳالهه ناهي اهو ڊرامو اسان جو اتي پورو ٿي ويو. الله سائين توهان سڀني کي خوش رکي جيڪي اسان کي ڏسو ٿا چاهيو ٿا محبت ڪيو ٿا اها توهان جي مهرباني آهي توهان جو احسان آهي اسان توهان جي ڪري آهيون اسان توهان کي گهٽ وڌ نٿا ڳالهايون اسان صرف توهان کي ايترو چئون ٿا جيڪي يوٽيوبر آهن جيڪو اسان جو نمبر رکي ۽ اسان کي بليڪ ميل ڪرن ٿا اهو غلط ڪم آهي ۽ دوست اسان ڊرامي ۾ ميسيج ڏنوسين ته الله ڪندو ته اسان جي سنڌي عوام ۾ شعور پيدا ٿيندو سو مونکي نٿو لڳي ته اسان جي عوام ۾ ڪو شعور پيدا ٿيندو ڪلهه کان وٺي جيڪو اسان سان حشر ٿيو آ ڪنهن سان به ڳالهائي ڪونه ٿا سگهون جيڪڏهن واٽس اپ کوليون ٿا ته واٽس اپ فل آ جيڪڏهن جهاز تان ڪال کي هٽايون ٿا ته معنيٰ پنج پنج سيڪنڊ سيڪنڊ ۾ ڪال آ سيڪنڊ سيڪنڊ ۾ ڪال آ عجيب عجيب سوال انهن ماڻهن کي اسان ڇا چئون. اسان جي ذاتي لائف به آهي ذاتي زندگي به آهي ڊرامو پنهنجي جاء تي هوندو آهي انسان آ گهر آ ٻار آهن مسئلا آهن زندگي جو حصو آهن ڪيترو ويهي اسان مٿو هڻون ڪنهن سان. سو ائين نه ڪيو خدا را الله توهان کي خوش رکي ڪنهن کي فون ڪري تنگ نه ڪيو جيڪڏهن توهان کي نمبر آيو آ ته ماڻهو مختصر ڳالهائي ادا ڇا حال آ مان توهان جو فين آهيان ادا ڊرامو ڪڏهن هلندو ادا جو سيزن ٽو ڪڏهن هلندو انهي قسط ڪڏهن هلندي ته ربن جو نمبر کپي حاڪم خان جو نمبر کپي پيرل پياسي جو نمبر کپي اسان ڏوهه ادا ڪهڙو ڪيو آ؟ فلاڻو ڇو مون معنيٰ عجيب غريب سوال توهان کي ملندو ڇا آهي سهڻا سائين هي بس روزي ڪيون ٿا سو اوهان جو قرب پيار محبتون جيڪي اسان کي برداشت ڪيو ٿا ڏسو ٿا پر ان يوٽيوبرن کان بچو ها باقي ڪا به نئين ڊرامي جي اپڊيٽ يا جيڪو ڪجهه هوندو توهان کجو آفيشل تان ڏسي سگهو ٿا ڇو جو هي منهنجو پنهنجو چينل آهي ذاتي ان کي مان پاڻ هلائيندو آهيان پيرو آ پيار جو پياسي ملي رڳو مار ٿي. ۽ ها جنهن به اسان جو اهو پيغام نه ڏٺو پوء توهان کي خبر آ ته ڪمال خان اهو ڪاريئر آهي جيڪو پنهنجو وير ڪڏهن به ناهي ڇڏيندو.